منهنجي سهڻي ننهن. مانڊڻي ٻانڊڻي پچائي اٿئي؟ ये क्या है؟ ڪاٿي ماني؟ تون بکي هين؟ اڙي باهي قهر ڏسو، اسان اڳ ۾ ئي پريشان. هي اسان کي بک ماريندي. اڙي ڇلا ڪاڏي وئي با؟ با ڇا ٿيو اٿئي، ڇا جي لاء رڙيون پيو ٿو ڪرين؟ اڙي با هن جي ٻولي سمجهه، ماني واني ڪونه ٿي پچائي، يا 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 ويٺي ڪري. خدا جو تون به ته خوف ڪر. ابا ڇا ٿيو اٿئي ابا؟ بي زبان توکي ماني پچائي ڏيندي. پوء ماني ڪير پچائي؟ پچايان ٿو، اندر ويٺو هوس نه ماني پچائڻ لاء توکي رڙيون نه رڙيون نه. جو مٿي ۾ سور آ، بک لڳي آ. ڇتو ڪري ماريو اٿئي ابا، خدا جو قسم پچايان ٿو ماني، هڪ ته هن گونگي مان ڦاٿو آ مصيبت مان. جلدي ڪر نه. زبان ڪونه اٿئي باقي لڪڙي وارا هٿ اٿئي، موت پوئي وڙهڻ لاء ڇتي لڳي پئي آن. هاڻي ڏيس منهن. مان ئي ڏيندوسانء تون ڏينديس ڇا؟ پوء جلدي ڪر، بک لڳي صبح کان وٺي ماني جي آسري. ها رکي ماني سائين تون کائين ٿو، جيڪو ڇيلا منهنجي لاء وٺي آيو آهين اهو پچائي هن کي به کارايان ٿو توکي به کارايان ٿو. بابا مان رکي سکي کائيندس، هي کاوئي شل. هي وري ڇا، هي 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 جيڪو سو ڪانء کائڻ واري آهي، هي هي هڏا کائڻ واري آهي، هيء وري رکي ماني نه کائيندي. هي ڪانء کائيندي آ؟ نه توکي کائيندئي. هاڻي ڇڏ ته مان ڀلا ماني ٻه گرهه تان ٻنهن لاء پچائي کارايانء نه ڀلا. او جلدي ڪر، جلدي ڪر بابا. اهڙا مصيبت به ڳاٽي ۾ آهن، اهي به نخرا ٿا ڪن، پوء مان ڪاڏي وڃان ڀلا. پوء لاچار هئي نه. پوء پچائي ٿو اچان، ويهه تون چپ ڪري ٻه منٽ پنهنجي نونهن سان پيار سان ڳالهائينس، مهرباني ڪري سڀ. پيار سان ڇا ڳالهايانس، ڳالهه منهنجي سمجهي ئي ڪونه ٿي، مان ڇا ڪران، يا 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 وڌي ڪري. ها. جيڪو به چئي ٿي تون ڳالهائينس، بس مڙئي حال احوال وٺيس، ٻيو مٿي خير جو آ؟ سور نه وجهه ڀا. ها. اب آهي مون سان ئي وڙهي ٿي بابا.